حافظ خدا اسی کہنے ہاں جی مولانا یزدانی نو اور رب قبول کرے سب آنکھوں دی قربانی نو حافظ خدا اسی کہنے ہاں مولانا یزدانی نو حافظ نبی نے انہاں دا تازیہ کڈیا چاچے حمزہ دا علم کڈیا اے دا تابوت کڈیا بولو تے صحیح کڈیا یزدانی دا اعلان ہے رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر مصطفیٰ کو لو جلوس کرنا ماتمی تازیہ کرنا دل کڈنا ثابت کر دے میں اگلے سال 10 محرم نو یزدانی تو ایک گھوڑا کرنا میں 50 گھوڑے لے کے آواں گا 50 کھوتے بھی لے آواں پاویں کسے کمیار نہ ٹھیکہ کرنا پے ثابت کر کے وخا کوئی ماں دا لال کروا سکدا نہیں کر کے دکھا سکدا نہیں آ ویکھ لا ذرا دو بچے رہ جاندے نے میرے مسلم دے قاضی سرہ دے کر پہنچ جاندے نے وصیت کر گئے نے میرے پتراں نو مدینے مکے پہنچا دیا جے قاضی سرہ نو بھی دھمکی ملی مسلم دے بچے سامنے والے آ جے اپنی جان دی لوڑی تے مسلم دے بچے ساڈے حوالے کر دے قاضی سرہ رات نو موقع پا کے نکیا نکیا یتیم مسلم دے بچیاں نو انگلیاں نال لا کے تے جا کے آندا میں تانوں ایک قافلے نال رلاواں او قافلہ جیڑا مکے مدینے جان والا ہے قافلہ جاندیاں نکل گیا تے قاضی اپنی جان تو ڈردا ہویا بچیاں نو ایک ریت دے ٹیلے تے رات 1-2 بجے بٹھا ہوندا آپ آ جاندا ہے بچے تردے تردے کسے کندھ نہ لگ کے بہ جاندے نے ابن زیاد دے سپاہی گلیاں چ پہرا دیندے دیندے انہاں بچیاں نوں ٹکر پیندے نے او بچیو تسی کتھوں او بچیو تسی کون ہو تے بچے رو کے آندے نے او پوچھن والیا سانو کی پوچھنے اسی کون آ جے ساڈا کو ہووے تے اسی ادھی رات نو اینا تتیاں ریتاں تے نہ بیٹھے ہوئیے او جنہاں دے ماپے ہوندے نے او پتے کردے نے بچہ گواہ جاندا ہے مسجد دے سپیکر تے اعلان ہوندا ہے بچہ لا پتا ہو جاندا ہے ماپیاں نوں نیند نہیں پیندی او پوچھن والے آ ساڈا کو ہوندا تے اسی راتاں نوں گلیاں چ پھر دے دسیا سی مسلم دے بیٹے ہاں اے کیویں آئے ہو پیو ساڈا تے شہید ہو گیا ہے تے تسی کی آندے ہو آندے اسی مسلم دے بچے اسی مسلم دے بچے ہاں لا وارث سانو کوئی نہیں مگے پہنچان والا اسی مسلم دے بچے ہاں لا وارث سانو کوئی نہیں مگے پہنچان والا کول ابا بھی نہیں کول امی بھی نہیں ویرن کو موڈیاں تے چاہن والا اے گرفتار کردا بچیاں نو پیش کردا ہی بڑے زیاد دے سامنے امیاں اینا بچیاں نو ہی شہید کر دیتا جاندا ہے اے 3 ذوالحجہ نو شہادت ہوندی حضرت مسلم دی ادھروں جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ تور پیندے نے خط پڑھ کے حضرت مسلم دا خط پہنچ جاندا ہے 3 ذوالحجہ نو تور پیندے نے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا او نہ روکیا عبداللہ بن عمر نے روکیا عبداللہ بن زبیر نے روکیا رضی اللہ عنہم اجمعین انہاں آکھیا حسین اتھے جان دا کوئی تک نہیں تر پیندے نے آ خط آئے نے مسلم نے حالات دا جائزہ لیا ہے فرمان لگے جانا ہی تے آپ جا اوے حسین میرے آپ تیجیا
जे जाना ही पे कला जा नाल बच्चियां नू ना लेके जा मस्तूरात नू ना लेके ना जा। पता लगा कि हजरत हुसैन दा जंग दा कोई इरादा नहीं। बोलो जंग दा कोई, उची बोलो जंग दा कोई, जंग दा इरादा हुंदा ते बीबियां नाल ना जांदियां। ओ छे महीने दा अली असगर ना जांदा, मियां बच्चे ना जांदे, बच्चियां ना जांदे, सकीना ना जांदी। मैं सदके जावा कुर्बान जावा, इक्को ही नीयत है, इक्को ही प्रोग्राम है, इक्को ही मकसद है, इक्को ही इरादा है कि मैं जावांगा ते जड़ियां खराबियां पैदा हो चुकियां ने इन्हां दूर करांगा। अल्लाह दी तौहीद दा नगमा लापांगा, पैगंबर दी सुन्नत दा फरेरा लहरावांगा। तुर पे रोकने वाले रोकते रहते ने 82 आदमी तुर कि जिन्ना चो मेरे नबी की बेटी सकीना भी है। हाय नबी दी नवासी दी नवासी और सकीना भी है। वेख लदरा मेरे वल तक लदरा, हुसैन दी बेटी सकीना भी है, सुगरा पिछे रह गई है। और इन्हें हजरत जैनब भी नबी दी नवासी है, इन्हें च शहरबानो हुसैन दी बीवी भी है, इन्हें च फातमा हजरत हुसैन दी बेटी भी है, इन्हें दे विच कासिम बिन हसन भी है, इन्हें च जैनब दे बेटे आउन ते मुहम्मद भी ने। 82 आदमी 70-80 साल दे भी ने, 18-18 साल दे जवान भी ने, 6-6 महीने दे बच्चे भी ने। तुर पैंदे ने चलदियां चलदियां एक मुकामे सफा ते 80-82 अफराद पहुंचदे ने। उत्थे इक शायर जिहड़ा फरजदक मिलदा है, उहदे को हालात दा जायजा लैंदे ने। वह फरजदक आंदा है, ए इमामे हुसैन रजी अल्लाह तआला अन्हो जी, गल असल च वे के कूवे ना जाया जे, उहनां दे दिल ते तुहाडे नाल ने तलवारां यजीद दे नाल ने। लेकिन घबरांदे नहीं, फरमांदे ने अदम कर लिया, इनू तोड़ना नहीं। अगां जांदे ने एक होर मुकाम आउंदा सफा, उत्थे जांदे ने, उत्थे जाके ते मियां ठहरदे ने, ते अगों एक कासिद कूफे चो मिल पैंदा है, उहदे कोलों हालात दा जायजा लैंदे ने। उत्थे जाके ते पता लगदा कि तुहाडे वीर मुस्लिम बिन अकील नू शहीद कर दिता गया। आखो इन्ना लिल्लाह وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ। किसे ने आखिया जी वापस हो जाना चाहिए? हजरत मुस्लिम बिन अकील दे प्राण देने अवीरा हुसैन वीरानू वीरा नाल वफादारियां हुंदियां ने। तू बेवफाई नहीं करनी, असा हुण पिछा नहीं जाना, अगे ही जाना है। हजरत हुसैन बिन अली रजी अल्लाह ताला अनुन भी ख्याल आया कि मैं जाके उत्थे खत विखावांगा, हो सकदा हालात सादगार हो जान। अगे जांदे ने ते होर बिन यजीद 1000 बंदे दा लश्कर लैके लगा हुंदा, ओदी मुलाकात हो जाती है। किवें आया? मैनू इबने ज़ियाद ने भेजिया कि हुसैन नू कहो या तो यजीद को पहुंच के ते मियां बैत कर लवे ते या फिर वापस चला जाए। फरमांदे ने वापस भी नहीं जाना ते बैत भी। दिन गुजरते गए, रात गुजरती गई, अगा चलता जा रहा है, काफिला चलता जा रहा है, गुफ्तगू हुंदी जा रही है। ते ए जेड़ा होर बिन यजीद इनू पिछो खत आ जांदा इब्ने ज़ियाद दा कि हुण हुसैन जे तेरे काबू च आ गया, पिछा भी ना जाए, नठे भी ना, भजे भी ना, ते किसे मुलक दी सरहद टप के दौड़े भी ना, ते किसे किले च बंद भी ना होवे, इनू किसे खुली जगह तुसी उतार के ते दा महासरा कर लवो। हजरत हुसैन बिन अली रजी अल्लाह ताला अपने साथियां दे नाल ने चलदे चलदे 2 मुहर्रम आ जांदा है ते मैदाने करबला च पहुंच जांदे ने। करबला खुला मैदान है, पुछया केड़ा मैदान है, दसिया ए मैदाने करबला है। फरमांदे ने ए करब ते बला 2 लफ्ज ने, एक करब ते दूजा, एक करब ते दूजा करबो बला दा मैदान। करबाई करबा, मुसीबतां मुसीबतां,
ਕਰਬ ਦਾ ਮਾਣਾ ਦੁੱਖ ਦੁੱਖ ਹੈ, ਬਲਾ ਦਾ ਮਾਣਾ ਬਲਾਵਾਂ ਤੇ ਮੁਸੀਬਤਾਂ ਨੇ, ਇਸ ਮੈਦਾਨ ਦਾ ਨਾ ਹੀ ਮੈਦਾਨੇ ਕਰਬੋ ਬਲਾ ਹੈ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹੁਸੈਨ, ਅੱਜ ਜਿਹੜੇ ਮੈਦਾਨ ਚ ਪਹੁੰਚ ਗਏ ਹੁਣ ਤੂੰ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਵਾਲਾ ਹੀ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕਹਿਲਵਾਏਗਾ। ਕਦੀ ਮਦੀਨੇ ਦਾ ਹੁਸੈਨ ਕਹਿਲਵਾਉਂਦਾ ਸੈ, ਕਦੀ ਮੱਕੇ ਦਾ ਕਹਿਲਵਾਉਂਦਾ ਸੈ, ਹੁਣ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕਰਬਲਾ ਵਾਲਾ ਕਹਿਲਵਾਏਗਾ। ਖੈਮੇ ਲਗਾ ਦਿੱਤੇ, ਮਸਤੂਰਾਤ ਬੱਚੇ ਬਿਠਾ ਦਿੱਤੇ, ਇਧਰੋਂ ਇਤਲਾ ਆਉਂਦੀ ਹੈ ਅਮਰ ਬਿਨ ਸਾਧ 4000 ਲੈ ਕੇ ਸਾਥੀ ਤੇ ਇੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦਾ। ਇਹ ਸਿਪਾਹ ਸਾਲਾਰ ਇਹਨੂੰ ਪਿੱਛੋਂ ਆਡਰ ਹੈ ਕਿ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦਾ ਘੇਰਾ ਕੱਤ ਲਵੋ, ਕਿਤੇ ਜਾਣ ਨਾ ਪਾਉਣ। ਜਨਾਬੇ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਹੁੰਦੀ ਹੈ, ਆਮਣਾ ਸਾਹਮਣਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਓਏ ਅਮਰ ਤੂੰ ਤੇ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ, ਗੱਲ ਸੁਣ ਲੈ, ਜੇ ਹਾਲਾਤ ਐਸੇ ਹੀ ਨੇ ਸਾਧਗਾਰ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਤਿੰਨ ਗੱਲਾਂ ਨੇ, ਜਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਮਦੀਨੇ ਮੱਕੇ ਵਾਪਸ ਜਾਣ ਦੇ, ਜਾਂ ਕਿਸੇ ਇਸਲਾਮੀ ਮੁਲਕ ਦੀ ਸਰਹੱਦ ਤੇ ਜਾਣ ਦੇ, ਤੇ ਜਾਂ ਮੈਨੂੰ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਆਪੇ ਮਸਲਾ ਤੈਅ ਕਰ ਲੈਣ ਦੇ। ਪਿੱਛੋਂ ਜਨਾਬ ਇਹ ਸਿਮਰ ਪਹੁੰਚ ਜਾਂਦਾ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦਾ ਆਰਡਰ ਲੈ ਕੇ ਕਿ ਨਾ ਤੁਸੀਂ ਮਦੀਨੇ ਜਾ ਸਕਦੇ ਹੋ, ਨਾ ਮੱਕੇ ਜਾ ਸਕਦੇ ਹੋ, ਤੇ ਨਾ ਕਿਸੇ ਹੋਰ ਮੁਲਕ ਦੀ ਸਰਹੱਦ ਤੇ ਜਾ ਸਕਦੇ ਹੋ, ਹੁਣ ਤੇ ਸਾਨੂੰ ਆਰਡਰ ਇਹ ਵੇ ਕੇ ਇੱਥੋਂ ਬਚ ਕੇ ਜਾ ਸਕਦੇ, ਜਾਂ ਬੈਤ ਕਰ ਲਓ ਤੇ ਜਾਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਤੁਸੀਂ ਕਤਲ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਕਰ ਲਓ। ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਬੈਤ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਸਿਰ ਜਾਂਦਾ ਜਾਏ, ਬੱਚੇ ਜਾਂਦੇ ਨੇ ਜਾਣ, ਸਾਥੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਜਾਣ, ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਜਬਰ ਤੇ ਜ਼ੁਲਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਿਰ ਚੁਕਾਣਾ। ਵੇਖ ਲੈ ਪੈਗਾਮ ਕੀ ਹੈ, ਵੇਖ ਲੈ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਯਾਦ ਰੱਖਣ ਵਾਲਿਆ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਪੈਗਾਮ ਭੁਲਾ ਦਿੱਤਾ ਈ, ਉਹਨਾਂ ਤੇ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਔਰ ਕਿਸੇ ਜਾਬਰ ਤੇ ਜ਼ਾਲਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚੁੱਕਣਾ। ਉੱਚੀ ਬੋਲੋ ਚੁੱਕਣਾ, ਫਿਰ ਆਖੋ ਚੁੱਕਣਾ, ਨਹੀਂ ਚੁੱਕਣਾ। ਸਿਰ ਜਾ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਸਰਨਗੂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਸਾਰੀਆਂ ਧਮਕੀਆਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਲੇਕਿਨ ਨਵਾਸੇ ਰਸੂਲ ਦੇ ਦਿਲ ਤੇ ਕੋਈ ਬੋਝ ਤੇ ਅਸਰ ਨਹੀਂ। ਅਗਲਾ ਦਿਨ ਆਉਂਦਾ, ਆਮਣਾ ਸਾਹਮਣਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਲਸ਼ਕਰ ਅਮਰ ਬਿਨ ਸਾਧ ਲੈ ਕੇ ਸਿਪਾਹ ਸਲਾਰ ਆ ਜਾਂਦਾ, ਪਿਆਸਾਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ, ਪਾਣੀ ਮੁੱਕ ਜਾਂਦਾ ਹੈ। ਔਰ ਮੀਆਂ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਅਲਮਦਾਰ ਨੂੰ ਪਾਣੀ ਫੁਰਾਤ ਤੋਂ ਲੈਣ ਵਾਸਤੇ ਭੇਜਿਆ ਜਾਂਦਾ, ਉੱਥੇ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਦੇ ਪੈਰੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ, 500 ਬੰਦਾ ਪੈਰੇਦਾਰ ਹੋ ਜਾਂਦਾ, ਪਾਣੀ ਵੀ ਬੰਦ ਕੀਤਾ ਜਾਏ। ਤਾਰੀਖਾਂ ਵਾਲਿਆਂ ਲਿਖਿਆ ਪਾਣੀ ਬੰਦ, ਮੈਂ ਤੇਰੀ ਤਾਰੀਖ ਦੇ ਪੇਸ਼ ਨਜ਼ਰ ਇਹ ਤਬਰੀ ਨੇ ਲਿਖਿਆ ਪਾਣੀ ਬੰਦ, 3 ਦਿਨ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਔਰ ਮੈਂ ਆਨਾ ਜਿਹਦਾ 3 ਦਿਨ ਪਾਣੀ ਬੰਦ ਰਿਹਾ ਇਹ ਵੀ ਮਜ਼ਲੂਮ ਹੈ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਇਹ ਵੀ, ਤੇ ਜਿਹਦਾ 40 ਦਿਨ ਮਦੀਨੇ ਚ ਪਾਣੀ ਬੰਦ ਰਿਹਾ ਉਹਦੇ ਨਾਲ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਟੀਵੀ ਖੁੱਲ੍ਹਾ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ 3 ਦਿਨ ਪਾਣੀ ਬੰਦ ਰਿਹਾ, ਰੇਡੀਓ ਖੁੱਲ੍ਹਾ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ, ਅਖਬਾਰਾਂ ਖੁੱਲੀਆਂ ਨੇ, ਔਰ ਜਿਹਦਾ 40 ਦਿਨ ਪਾਣੀ ਬੰਦ ਰਿਹਾ ਉਸ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਲੈਣ ਵਾਲਾ ਹੀ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਬਰਾਦਰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ, ਆ ਪਹਿਲੋਂ ਸੱਜੀ ਬਾਂਹ ਫਿਰ ਖੱਬੀ ਬਾਂਹ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਮਸਕਰੀ ਦਾ ਆਪਣੇ ਦੰਦਾਂ 'ਚ ਪਕੜ ਲਿਆ, ਹੱਥਾਂ 'ਤੇ ਤੀਰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਭਾਈ ਨੇ, ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਦੇ ਬੇਟੇ ਨੇ, ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਉੱਠਦੇ ਨੇ, ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਲਾਸ਼ਾਂ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ ਖੈਮਿਆਂ ਦੇ ਕੋਲ। ਅਗਲਾ ਦਿਨ ਹੁੰਦਾ, ਫਿਰ 2 ਜਬਰੀ ਭਰਾ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਫਿਰ ਗਫਾਰੀ ਬਰਾਦਰਾਂ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਫਿਰ ਇੱਕ ਵੇਲਾ ਹੁੰਦਾ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਮੇਰਾ ਕਾਸਿਮ ਨਿਕਲਦਾ, ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਦਾ ਬੇਟਾ, ਕੀ ਨਾਂ ਹੈ, 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ, 19 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ, ਤੇ ਕਾਸਿਮ ਨੌਜਵਾਨ ਵੀ ਨਿਕਲਦਾ। ਇੱਕ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਝੂਠੇ ਦਾ ਹਾਫਜ਼ਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਝੂਠੇ ਦਾ ਹਾਫਜ਼ਾ। ਇੱਥੇ ਤੇ ਆਉਂਦਾ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋ ਗਿਆ, ਕਤਰਾ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਵੋਟ ਸੁੱਕੇ ਨੇ, ਤੇ ਨਾਲ ਕੀ ਆਉਂਦਾ
حضرت حسن دی شادی میدان کربلا وچ ہوئی ہے، حضرت قاسم دی شادی میدان اہل حدیث، ہو تانوں اہل حدیث ہونا مبارک، آمین کہہ دیو. اللہ تو سچا ہے، تیرا قرآن سچا ہے، تیرا مصطفیٰ سچا ہے. کعبہ دے رب دی قسم ہے، یزدانی جو 15 سال تو کہہ رہے ہیں کہ محرم دے مہینے چ شادی کرنا کوئی منع نہیں، اوئے میں کہاں اللہ تو سچا ہے تے میرا مسلک سچا ہے، الفضل ما شہدت بہلا داؤ. اوئے مولوی گلفام نے کیا کہ کربلا دے میدان چ سکینہ دے نال حضرت قاسم دی شادی ہوئی، پتہ لگا محرم چ شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں. کرو گے کہ نہیں؟ سارے بولو اگو تو کرو گے کہ نہیں؟ اور اچھی بولو کرو گے کہ نہیں؟ جا شیعہ دیا کتابہ پھول کے دیکھ لے، حضرت قاسم دی شادی اللہ ذوالجلال دی قسم ہے میدان کربلا دے وچ حضرت سکینہ نہ ہوئی. تے شیعہ ذکر آندا ہے مہدی کولی، مہدی آکھو گپ، آکھو جھوٹ، آکھو لعنت اللہ ہے، اٹھی آکھو لعنت اللہ ہے. اور پانی پین نو لبدا نہیں تے مہدیاں چ پان نو لبدا، بولو بولو تے صحیح. تناڑے جیدے پرا شہید ہو جن مہدیاں سوج دیاں نے، ساتھی شہید ہو جن مہدیاں سوج دیاں نے، سب جھوٹ ہے. اور تم ہی کٹ نہیں کیتی تے بریلویا، تم ہی کٹ، تم ہی کٹ نہیں کیتی. مولوی آندا ہے رات دا ٹائم ہے، رات دا وقت ہے، بی بی ایک پردہ دار تے اونے کنڈ کڈیا تے میدان کربلا چ جھاڑو پی مار دی ہے، بوکر پی مار دی ہے. اے کی بی بی کون ہے؟ اے میں فاطمہ والی دی بیوی حسین دی ماں ہاں. اے کدے واسطے جھاڑو پی مارنی ہے؟ میرے حسین نہیں تھے شہید ہونے. آکھو لعنت، پھر آکھو لعنت، پھر آکھو لعنت. اور دسو مائی فاطمہ بیٹیاں نو شہید کروان واسطے جھاڑو مار سکدی ہے؟ نہیں. جے آندی تے بیٹیاں نو بچا نہ آندی، قربان کروان نہ آندی. سب جھوٹ، افسانہ نگاری ہے. سچا مسئلہ کے کائنات میں اہل حدیث دا سچا. میرے برادر او دے بعد حضرت قاسم آئے، نوجوان لڑدے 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 اے وی شہید ہو جاندے نے. او دے بعد حضرت علی اکبر نکل دے نے، اے وی نوجوان 18 سال دا اپنی ماں نو ملدا ہے، اپنی پھوپی زینب نو ملدا ہے، اپنی پین سکینہ نو ملدا ہے، اپنے ابا جان دے گلے لگ جاندا ہے، اے وی جا کے تے شہید ہوندا ہے. کوئی کوئی صحابہ کی ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ پتہ لگدا ہے تے میرے حسین نو علی اکبر بیٹا آندا ہے، ابا جان موت دا وقت آ گیا ہے تے ہاں میرا سلام گھر چ میری ماں تے پھوپی پینا نو بھی پہنچا دینا تے مدینے والی شورا نو بھی پہنچا دینا. وعدہ کر کے آئے سن کے آ کے لے جاواں گے. ادھروں بی بی شگرا مدینے چ نکل نکل کے رائیاں کو پوچھ دیئے، اور رائیوں کو کوے چوں آیا تے میرے ویر دا پتا دسے، میرے باپ دا پتا دسے، میریاں پھوپیاں دا پتا دسے، میریاں پیناں دا پتا دسے. اللہ لائے وی شہید. 6 مہینے دا علی اصغر آیا، حلق وچ تیر لگدا تے وی شہید. اگو انا للہ و انا الیہ راجعون. 6 مہینے دا علی اصغر شہید ہو گیا تے میرے حسین کولوں ساریاں دیاں لاشاں دفن نہیں ہندیاں. امیاں اے نکا جیا بچہ 6 مہینے دا، آپ میرا حسین قبر پیا کھود دے، گود وچ علی اصغر نو پایا تے وچ لٹا کے تے اتے مٹی پا دیندا ہے. تے میرے حسین کہندے نے قبر نکی جئی کڈ حسین،
ਅਸਗਰ ਨੂੰ ਆਪ ਦਫਨਾ ਦਿੱਤਾ। ਲੈ ਓ ਮਾਲਕਾ ਕੁਝ ਰੱਖਿਆ ਨਹੀਂ, ਪੱਲਾ ਝਾੜ ਹੁਸੈਨ ਦਿਖਾ ਦਿੱਤਾ। ਵਾਹ ਵੈਲਾ ਨਹੀਂ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਵੈਣ। ਸੀਨਾ ਕੋ ਵੀ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਸਾਹਮਣੇ ਵੇ, 6 ਮਹੀਨੇ ਦੀ ਬੇਟੇ ਦੀ ਲਾਸ਼ ਸਾਹਮਣੇ ਪਈ ਹੈ, ਉਹ ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਸਾਹਮਣੇ ਪਈਆਂ ਨੇ, ਭਤੀਜੀਆਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਸਾਹਮਣੇ ਪਈਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮੇ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਉੱਚੀ ਬੋਲੋ ਮਾਤਮ। ਜੋ ਜਵਾਨ ਬੇਟੇ ਕੀ ਮਈਅਤ ਪਾਨ ਰੋਇਆ ਵੋ ਹੁਸੈਨ, ਜੋ ਜਵਾਨ ਬੇਟੇ ਕੀ ਮਈਅਤ ਪਰ ਨਾ ਰੋਇਆ ਵੋ ਹੁਸੈਨ। ਉਹ ਜਿਸ ਨੇ ਸਭ ਕੁਛ ਖੋ ਕੇ ਵੀ ਕੁਛ ਨਾ ਖੋਇਆ ਵੋ ਹੁਸੈਨ, ਜੋ ਜਵਾਨ ਬੇਟੇ ਕੀ ਮਈਅਤ ਪਰ ਨਾ ਰੋਇਆ ਵੋ ਹੁਸੈਨ। ਤੂੰ 14 ਸਦੀਆਂ ਲੰਘ ਗਈਆਂ ਨੇ, ਅਜੇ ਤੱਕ ਮਾਤਮ ਨਹੀਂ ਛੱਡਦਾ, ਅਜੇ ਤੱਕ ਪਿੱਟਣਾ ਨਹੀਂ ਛੱਡਦਾ। ਉਹ ਮਾਂ ਨੂੰ ਪਿੱਟ ਲੈ, ਬੇਟੀ ਨੂੰ ਪਿੱਟ ਲੈ, ਭੈਣ ਨੂੰ ਪਿੱਟ ਲੈ, ਪਿਓ ਨੂੰ ਪੁੱਟ ਲੈ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੂੰ ਪਿੱਟ ਲੈ, ਤੈਨੂੰ ਕੀ ਹੱਕ ਹੈ ਤੂੰ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਨੂੰ ਪਿੱਟਣਾ। ਅਹਿਲ ਹਦੀਸ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣਗੇ? ਫਿਰ ਪਿੱਟਣਾ ਹੀ ਤੇ ਘਰ ਵਿੱਚ ਪਿੱਟ ਲੈ। ਇਹ ਕੀ ਜਿਤਨਾ ਫਸਾਦ ਮੁਲਕ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਸ਼ੀਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ, ਕਿਤੇ ਦੰਗਾ, ਕਿਤੇ ਫਸਾਦ, ਕਿਤੇ ਕਤਲੋਗਾਰਤ, ਕਿਤੇ ਲੜਾਈਆਂ ਨੇ, ਕਿਤੇ ਝਗੜੇ ਨੇ। ਉਹ ਜੇ ਨਾ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਨਿਕਲਣ ਤੇ ਲੜਾਈ ਹੁੰਦੀ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਸਾਰੇ ਲੜਾਈ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਜ਼ਿਆਉਲ ਹੱਕ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡੀ ਵਸਾਤਤ ਨਾਲ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਤਮੀ ਜਲੂਸਾਂ ਤੇ ਪਾਬੰਦੀ ਲਗਾਈ ਜਾਏ। ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਆਖੋ ਪਾਬੰਦੀ, ਸਾਰੇ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ ਪਾਬੰਦੀ, ਫਿਰ ਆਖੋ ਪਾਬੰਦੀ। ਔਰ ਮੈਂ ਇੱਕ ਸ਼ੀਆਂ ਦੀ ਕਿਤਾਬ ਚ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਇਮਾਮ ਗਾਰ ਵਿੱਚ, ਕਿੱਥੇ ਵੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਵੀ ਗਾਰ ਵਿੱਚ। 17,000 ਉਹਦੀਆਂ ਐਤਾਂ ਨੇ, ਇਹਦੀਆਂ 6,666 ਆਇਤਾਂ ਨੇ, ਉਹਦੀਆਂ 17,000 ਆਇਤਾਂ ਨੇ। ਔਰ ਤੇਰਾ ਇਮਾਮ ਗਾਰ ਵਿੱਚ, ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਗਾਰ ਵਿੱਚ, ਤੇਰਾ ਇਸਲਾਮ ਗਾਰ ਵਿੱਚ, ਤੇ ਤੇਰਾ ਜਲੂਸ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ। ਜਿਹੜੀ ਗਾਰ 'ਚ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਵੜਿਆ, ਇਮਾਮ ਵੜਿਆ, ਉੱਥੇ ਆਪਣਾ ਜਲੂਸ ਲੈ ਜਾ, ਉੱਥੇ ਆਪਣੇ ਘੋੜੇ ਲੈ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਪਿੱਟ ਲੈ, ਕੁੱਟ ਲੈ। ਔਰ ਮੈਂ ਦੂਸਰੀ ਗੱਲ ਇਹ ਕਹਿੰਦਾ, ਹਕੂਮਤ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਕਿ ਲਾਇਸੈਂਸ ਇਸ਼ੂ ਕਰਦੀ ਹੈ ਤੇ ਅਕਲ ਨਾਲ ਕਰੇ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਇਹ ਕਿ ਲਾਇਸੈਂਸ ਇਬਾਦਤ ਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਔਰ ਸਾਰੇ ਨਹੀਂ ਬੋਲੇ, ਲਾਇਸੈਂਸ ਕਦੀ ਇਬਾਦਤ ਦਾ ਹੁੰਦਾ ਹੀ। ਦੱਸੋ ਮੇਰੇ ਸ਼ੇਖਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਆਏ ਹੋ, ਜੁਮਾ ਪੜ੍ਹਨ ਆਏ ਹੋ, ਲਾਇਸੈਂਸ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ? ਬਾਹਰ ਵਾਲਿਓ ਬੋਲੋ, ਤੁਸੀਂ ਬੋਲੋ, ਅੱਜ ਲਾਇਸੈਂਸ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ ਜੁਮੇ ਵਾਸਤੇ? 5 ਵੇਲੇ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਲਾਇਸੈਂਸ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ? ਹੱਜ ਕਰਨ ਚਾਹੀਦਾ, ਲਾਇਸੈਂਸ ਦੀ ਲੋੜ ਪੈਂਦੀ ਹੈ? ਉਹ ਤੇ ਮੁਲਕਾਂ ਦੇ ਦਾਖਲੇ ਦਾ ਮਸਲਾ ਹੈ, ਵੀਜ਼ਾ ਲੈ ਕੇ ਆਓ, ਪਾਸਪੋਰਟ ਲੈ ਕੇ ਆਓ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਜ ਕਰ ਨਹੀਂ ਵੀ ਜਾਂਦਾ, ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕ ਜਾਏ, ਪਾਸਪੋਰਟ ਹੁੰਦਾ ਨਾ? ਬੋਲੋ, ਵੀਜ਼ਾ ਹੁੰਦਾ ਨਾ? ਭਾਵੇਂ ਹੱਜ ਕਰ ਨਾ ਜਾਏ, ਵੀਜ਼ਾ ਹੁੰਦਾ ਨਾ? ਪਤਾ ਲੱਗਾ ਹੱਜ ਵਾਸਤੇ ਲਾਇਸੈਂਸ ਦੀ ਲੋੜ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਸਾਊਦੀ ਅਰਬ ਦੇ ਹੱਜ ਕਰਨ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਲਾਇਸੈਂਸ ਕੋਈ ਹੁੰਦਾ? ਪਤਾ ਲੱਗਾ ਹੱਜ ਦਾ ਲਾਇਸੈਂਸ ਕੋਈ ਨੀ, ਨਮਾਜ਼ ਦਾ ਲਾਇਸੈਂਸ, ਔਰ ਰੋਜ਼ੇ ਦਾ ਲਾਇਸੈਂਸ, ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਲਾਇਸੈਂਸ। ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਲਾਇਸੈਂਸ। ਆਖੋਗੇ ਯਜ਼ਦਾਨੀ ਫਿਰ ਲਾਇਸੈਂਸ ਕਾਹਦੇ ਨੇ? ਲਾਇਸੈਂਸ ਨੇਕੀ ਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਓਏ ਹਲਾਲ ਚੀਜ਼ ਦਾ ਹੁੰਦਾ ਹੀ। ਸਾਡੇ ਮੁਲਕ ਲਾਇਸੈਂਸ ਮਿਲਦੇ ਨੇ ਸ਼ਰਾਬ ਦਾ ਲਾਇਸੈਂਸ, ਸ਼ਰਾਬ ਦਾ, ਉੱਚੀ ਬੋਲੋ ਸ਼ਰਾਬ ਦਾ, ਜੂਵੇ ਦਾ, ਰੇਸ ਦਾ ਲਾਇਸੈਂਸ ਮਿਲਦਾ, ਅਮੀਆਂ ਅਫਯੂਨ ਵੇਚਣ ਦਾ ਲਾਇਸੈਂਸ, ਭੰਗ ਚਰਸ ਵੇਚਣ ਦਾ ਲਾਇਸੈਂਸ,
چکلے بہن دا لسنس تے گھوڑے کڈن دا لسنس پتا لگا جے عبادت ہوئے تے لسنس دی لوڑ اور گج کے بولو اس لسنس دی لوڑ اور اس واسطے میں یزدانی آنا تیرے گھوڑے دے لسنس نے شراب دے لسنس نے جوے دے لسنس نے افیون دے لسنس نے پنگ دے لسنس نے چکلے بہن دے لسنس نے گھوڑے دا لسنس اے دیاں کڑیاں ادھر ملدیاں نے عبادت نہیں اچھی بولو عبادت نہیں لسنس بند کرو تسی آکھو لسنس تے جے نہ کڈنا تے جا کے ایران وچ کڈن جے نہ کڈنا تے جا کے جے پاکستان چ کڈنا تے پھر اپنے مکان وچ کڈن او منظور دے قرار داد میں دس رہا وا سارے شہید ہوندے جاندے نے میرے حسین دی واری آئی رضی اللہ تعالی آخری ویلے خیمے وچ جاندے نے میاں پین زینب نو ملدے نے تے پین زینب نو ملدے نے بچی سکینہ دے سر تے پیار دیندے نے آخری ویلے لاشے سامنے 70-71 پے ہوئے نے تے میرے حسین بن علی رضی اللہ تعالی نو خیمے چ جا کے تے بیبیاں نو ملدے نے شہربانو نو ملدے نے تے شہربانو تر لگے آندی اے اے میرے سر دیا سائیاں جے میرے کول کو غلطیاں ہو گئیاں نے تے مینوں معاف کر دیا بہن زینب ویر دے گلے لگ جاندی اے تے میرا حسین آخری ویلے وسیطاں کردا نہیں میری ماں جمیے پہنے زینب جے تیرا ویر شہید ہو جائے تے لا ترخی علی اشارن ولا تناوی بالویل والا ویل نیما جمیے میری زینب جے میں شہادت دا پیالہ پی جاواں تے زینب میرے موت تے میری شہادت انج صبر کر کے وخائی جے میں میری تے تیری ماں فاطمہ نے آمنہ دے لال دی وفات تے صبر کر کے وخایا سی اصولے کافی کر لے جلاؤ لو یون میرے کول پین نو وسیطاں کر دے نے تے پین نو وسیطاں کی کر دے نے سن والیاں نے آندے نے اے خاہر باجانوں نے برابر حلم و بردباری پیش کن وا شیطان را برخ و تسلط مدے وا بر قضائے حق تعالی صبر کن وا بر قضائے حق تعالی صبر کن اے میری ماں جمیے وین ویر دی شہادت صبر کریں تسی بھی بولو سکینہ دے سر تے پیار دیندے نے گھروں نکلدے نے شہزادہ کرو نکل دے میرا امام کرو نکل دے مولا حسین کرو نکل دے تے میاں جاندے نے دشمن اگے بفرے شیراں وانگو نے لڑائی ہو رہی ہے زخم لگ دے نے تے زخم کھا کھا گئے 10 لگے تے نہیں ڈگے 20 لگے تے نہیں ڈگے 30 لگے تے زخم میرا حسین نہیں ڈگدا میں کتاب چ پڑھیا 34 زخم تلواراں دے تے 32 زخم نیزیاں دے پتا لگاؤ توحید دی وجہ تو چھریاں وجدیاں ہی نے خنجر چل دے ہی لیکن اللہ والے قبران دے نہیں منو ایس کتاب دے او تارن والے دی قسم ہے او یزدانی جیڑے مسلک اہل حدیث تو خنجر کھاندا اپنے بچے ذبح کرواندا جب تک میری جنس وچ جان تے منہ تے زبان ہے میں او مسلک بیان کر تو کدی وی بات نہیں آ سکتا توحید دا چنڈا بلند کیتا جائے گا کتاب و سنت دا فریرا لہرایا پابندیاں لا لو ضلعیاں چ میرا داخلہ بند کر لو ضلعیاں چ میں اگے بھی کیا رات میں جیلم کیا اگلے دن لاہور کیا
کہ سن لے اگر سارے پنجاب چ پابندی لائے گا یزدانی باپ دا ہویا تے اسلام آباد جا کے تقریر کر کے وکھائے گا میرے حسین بھی شہید ہو جاندے نے تے پہن زینب نو پتہ لگدا ویر دے لاشے تے آندی ہے ویکھیا سارا کرانا لٹیا گیا ادھر آن تے محمد پتراں دے لاشے نے ادھر پتیجے قاسم علی اکبر تے علی اصغر دے لاشے نے ادھر ویراں عقیل دے بیٹیاں دیاں لاشاں نے ادھر عقیل دے پراواں دیاں لاشاں پیاں ہویاں نے سارا میدان لاشاں نال اٹیا 72 لاشاں انہاں دیاں نے تے 88 لاشاں یزید دے لشکر دیاں نے پہن آئی چولی خالی ہو گئی پیار دین والا کوئی نہ رہا چالا ویر نہ وچھڑن پہنا دے تنا پہنا نمانیا جنا پہنا دا ویر نہ ہووے اونا کی دنیا تے رہنا شالا ویر نہ وچھڑن پہنا دے نہ ہو نمانیاں پہنا جنا پہنا دے ویر نہ ہون اونا کی دنیا تے رہنا اللہ جنہ پہنا دے ویر نی نیک ویر عطا فرمائے اللہ جنہ دی اولاد نی نیک اولاد نصیب فرمائے دس محرم دا دن چڑھیا ہے شام پہ گئی ہے میرا حسین نماز نیت لیندا ہے تے میاں ادھروں تلواراں دے وار ہا رہے نے تلواراں چلدیاں نے نماز دا ٹائم ہو جاندا ہے او کامو کی والیو رب دا واسطہ دے کے گل سمجھانی چاہنا کہ کربلا دے میدان وچ میرے حسین نے نماز چھڈی او تیرے ملنگاں نے کدی چکھی بھنگ دا پیالہ پینا بے شرما چرس دا سوٹا نانا تے یا حسین آنا آکھو لانت پھر آکھو لانت جڑا نا آکھو دیتے بھی لانت اے چرس دا بھنگ دا سوٹا نا کے آنا یا حسین اللہ ذوالجلال دی قسمے میری حسین نہ محبت دا اندازہ کر لے یزدانی تے حسین دا منہ وی ناپاک لین نوں تیار اور یزدانی تے حسین دا نام وی ناپاک لین واسطے تیار نہیں حسین دا نام اج لینا تے وضو کر کے لینا پیا دسیا اے وے نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں انہاں نو دس دن کدی نماز سجی ہے بولو او بولو تے صحیح کدی سجی ہے دس دن کٹ کے یار لوکاں لالے نے نماز تو پونے 12 مہینے چھٹی حج تو چھٹی قرآن پڑھن تو چھٹی عبادت تو چھٹی زکات تو بولو اُشر تو ساری زندگی دی چھٹی تے آکھو جنت تو بھی اُچی بولو نماز تو چھٹی قرآن تو قربانی تو زکات تو اُشر تو روزیاں تو تے جنت تو چل سانو سودا وارا کھاندا اللہ اس قوم نو ہدایت دے آمین اللہ اس قوم نو سمجھ دے آمین اگلا دن ہویا عمر بن سعد انہاں ساریاں لاشیاں دے سر کٹواندا ہے تے میرے حسین دا سر وی کٹواندا ہے
تے میاں ابن زیاد دے سامنے پیش کردا ہے اے جڑیاں بیبیاں اٹھ نفوس بچدے نے کردے انہاں نوں وی اٹھاں تے چڑھاندا ہے ابن زیاد دے سامنے اے مشکات وچ لکھیا ہے ایک تھال وچ سر پایا ہے تے مشکات شریف وچ موجود ہے ابن زیاد دے سامنے حضرت حسین دا سر رکھ دیندا ہے آکھو معاذ اللہ اے بخاری دی روایت ہے میرے ہاتھ وچ مشکات ہے تے بخاری دی روایت ہے اس روایت دے راوی نے حضرت انس اوچیا کھو رضی اللہ تعالی عنہ اے راوی نے جدوں ابن زیاد دے سامنے میرے پیارے عثمان دا سر پیش کیتا جاندا ہے تے ابن زیاد حضرت حسین دے انہاں ہوٹھاں اُتے اپنی چھڑی ماردا چھڑی ماردا تے حضرت انس رضی اللہ تعالی نو کول نے حضرت انس رضی اللہ تعالی نو فرماندے نے او ابن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں مارنا جنہاں ہوٹھاں نو آمنہ دا لال چومدا رہیا آمنہ دا لال حسین دی زوال نو مونچ پا کے چوسدا سی آمنہ دا لال اپنے موڈیاں تے حسین تے حسن نو چک لیندا سی تے آمنہ دا لال اینا چہریاں تے بوسے دیندا ہوندا سی اینا بلا اتے نہ ہونٹاں تے سوٹیاں نہ مار جنہاں نو آمنہ دا لال چومدا رہیا غصہ چڑھ جاندا آندا تیری وی خیر صلاح نہیں لیکن اینی جرت نہیں اے نبی دا بڑا وڈیرا صحابی ہے شانہ والا صحابی ہے میاں ایتھے وی کچھ دن رہے نے تے پھر نیزیاں تے اے سر ٹنگ دیتے گئے نے تے پھر تین دن ایتھے ہی رہے نے پھر ابن زیاد نے حکم دیتا کہ انہاں نوں دمشق وچ پہنچایا جائے اوتھے سر پہنچائے گئے نے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ تے ساتھیاں دے سر جدوں اوتھے پہنچدے نے یزید نوں پتہ لگدا ہے ساری کاروائی دسی جاندی ہے تے یزید کہندا شیعاں دیاں کتاباں وچ لکھیا ہے اوے ابن زیاد میں تے تینوں قتل کرن دا حکم نہیں سی دتا میں تے تینوں سر اتارن دا حکم نہیں سی دتا میں تے تینوں مارن دا حکم نہیں سی دتا میرے کو حسین آ جاندا تے اسی اپنے سمجھوتا کر لیندے عزت کیتی تکریم کیتی بٹھایا بیبیاں نا کھانے پانی دا انتظام کیتا میں دسنا اے چاہنا کہ پھر تری سوار دے کے اینا مستورات نو مکے تے مدینے پہنچا دیتا او میرے برادر اے واقعہ کربو بلائے اے حادثے کربو بلائے اے سانحہ کربو بلائے لکھاں عبرتاں تے مبنی ہے لکھاں سبکاں تے مبنی ہے اے دے چی درس ہی درس نے اے دے چی سبق ہی سبق نے اے دے تے وچ نشیتا ہی نشیتا نے امیاں سب تو وڈا پیغام میرے حسین بن علی دے کے گئے نے کہ کدی وی جبر دے سامنے سر چکانا نہیں اللہ دی توحید دا چنڈا کدی وی چکانا تے میرے حسین بن علی سبق دے کے گئے نے رب دے دین تو بچے بھی قربان کرنے پے تے کر دے مال قربان کرنا پے تے کر دے اور جان بھی قربان کرنی پے تے درے گچی بولو کرنا نہیں ایک سبق دے کے گئے نے میرے برادر میرے وال تک لے میرے وال ویکھ لے تے فیصلے کر لے میرے حسین بن علی نے شہادت دا جام پی لیا تے او دے بعد بیوی نے ماتم کیتا نہیں اچھی بولو نہیں زینب پین نے ماتم کیتا نہیں اچھی بولو نہیں اوے بعد وچ سکینہ نے ماتم کیتا زین العابدین بچ گیا انہیں ماتم کیتا اچھی بولو کیتا زین العابدین دے پتر امام باقر نے ماتم کیتا امام باقر دے بیٹا امام جعفر نے ماتم کیتا کوڑے کڈے پرسوں چوتھ میری لاہور تقریر سی خطیب ملت علامہ احسان علی ظہیر میرے نال سن ترمپور ایک کانفرنس سی تے شاکو دا ٹائم
ਕਾਬੇ ਤੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਦੋਵੇਂ ਅਸੀਂ ਗੱਡੀ 'ਚ ਬੈਠੇ, ਡਰਾਈਵਰ ਮੇਰਾ ਚਲਾ ਲਿਆ ਸੀ, ਤੇ ਅੱਗੋਂ ਬਾਵੇ ਹੁਰੀ ਆ ਰਹੇ ਸਨ। ਸਮਝ ਗਏ ਹੋ? ਚਿੱਟੇ ਰੰਗ ਦੇ ਬਾਵਾ ਜੀ ਆ ਰਹੇ ਸਨ, ਉੱਤੇ ਕਾਲਾ ਕੱਪੜਾ ਪਿਆ ਹੋਇਆ ਸੀ। ਤੇ ਜਦੋਂ ਸਾਡੀ ਗੱਡੀ ਅਗਾਂ ਗਈ ਤੇ ਬਾਵਾ ਜੀ ਡਰ ਗਏ ਤੇ ਅੜ ਗਏ। ਬਾਵਾ ਜੀ ਤੇ ਬਾਵਾ ਜੀ ਲਿੱਦ ਕਰਨ ਲੱਗ ਪਏ। ਉਹ ਤੇਰੇ ਬਾਵਾ ਜੀ ਦੀਆਂ ਲਿੱਦਾਂ ਨਿਕਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਜਿਹੜਾ ਲੁਗਾਮ ਫੜਨ ਵਾਲਾ ਖਿੱਚਦਾ ਪਿਆ ਤੇ ਬਾਵਾ ਪਿਛਾਂ ਜਾਂਦਾ, ਉਹ ਅਗਾਂਹ ਖਿੱਚਦਾ। ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਆਂਦੇ ਨੇ, ਵੇਖ ਬਾਵਾ ਕੀ ਕਰਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ, ਆਪਣਿਆਂ ਦੇ ਆਖੇ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਇਹ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਵੀ ਪਹਿਚਾਣਦਾ। ਸਾਡੇ ਕੰਮ ਉਹ ਕੀ? ਮੈਂ ਸੁਣਿਆ ਆਖਣ ਵਾਲੇ ਆਖਿਆ, ਇਹ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਸੁੱਕੇ ਨੂੰ ਇਸ ਘੋੜੇ ਥੱਲਿਓ ਨੰਗਾ ਦੇਗਾ, ਉਹਦਾ ਘੋੜਾ ਹਰਿਆ ਭਰਿਆ ਹੋ ਜਾਏਗਾ। ਯਜ਼ਦਾਨੀ ਆਂਦਾ, ਅਵਲ ਤੇ ਉਹ ਘੋੜਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਸਵਾਰ ਹੋਏ, ਪਰ ਜੇ ਉਹ ਘੋੜਾ ਵੀ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮੇ, ਇਹ ਤੇਰੇ ਸੁੱਕਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਹਰਿਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਅਜ਼ੀਮ ਸਵਾਰ ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਬਚਾ ਸਕਿਆ। ਓਏ ਘੋੜਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ ਤੇ ਘੋੜੇ ਦਾ ਸਵਾਰ ਵੀ ਮੁਸ਼ਕਿਲ। ਜੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੁਸੈਨ ਹੁੰਦਾ ਤੇ ਬੱਚੇ ਜ਼ਿਬਾਨਾ ਕਰਵਾ ਲੈਂਦਾ, ਤੇ ਜੇ ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੁੰਦਾ ਤੇ ਸਾਰੀ ਔਲਾਦ ਜ਼ਿਬਾ ਕਰਵਾ, ਆ ਵੀ ਉਹ ਤੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ। ਆ ਯਜ਼ਦਾਨੀ ਆਉਂਦਾ, ਤੈਨੇ ਆਉਂਦੀਆਂ ਹੀ ਰਹਿਣਾ, ਜੋ ਹਾਜਤ ਮੰਦ ਖੁਦ ਹੋਵੇ ਉਹ ਨਹੀਂ ਹਾਜਤ ਰਵਾ ਹੁੰਦਾ, ਜੋ ਹਾਜਤ ਮੰਦ ਖੁਦ ਹੋਵੇ ਉਹ ਨਹੀਂ ਹਾਜਤ ਰਵਾ ਹੁੰਦਾ, ਜਿਹਨੂੰ ਖੁਦ ਮੁਸ਼ਕਿਲ ਆਵਣ ਉਹ ਨਹੀਂ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੁੰਦਾ, ਜਿਹਨੂੰ ਖੁਦ ਮੁਸ਼ਕਿਲ ਆਵਣ। ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੈ। ਦੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਕੌਣ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੈ? ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੈ। ਜੋ ਹਾਜਤ ਮੰਦ ਖੁਦ ਹੋਵੇ ਉਹ ਨਹੀਂ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੁੰਦਾ, ਜਿੰਨਾ ਖੁਦ ਮੁਸ਼ਕਿਲ ਆਵਾਂ ਉਹ ਨਹੀਂ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੁੰਦਾ, ਜੋ ਹਾਜਤ ਮੰਦ ਖੁਦ ਹੋਵੇ ਉਹ ਨਹੀਂ ਹਾਜਤ ਰਵਾ ਹੁੰਦਾ, ਜੋ ਆਬਿਦ ਖੁਦ ਹੋਵੇ ਲੋਗ ਉਹ ਨਹੀਂ ਮਾਬੂਦ ਹੋ ਸਕਦਾ। ਮੈਨੂੰ ਅੱਗੇ ਪਤਾ ਸੀ ਜਿੱਦਣ ਖਾਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੋਏ ਉਦਣ ਸਾਡਾ ਸਪੀਕਰ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਚੱਲਣਾ ਹੀ। ਜੋ ਆਬਿਦ ਖੁਦ ਹੋਵੇ ਲੋਗੋ ਉਹ ਨਹੀਂ ਮਾਬੂਦ ਹੋ ਸਕਦਾ, ਅਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੀ ਵਿੱਚ ਬਸ਼ਰ ਮਸਜੂਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੀ ਵਿੱਚ ਬਸ਼ਰ ਮਸਜੂਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇੱਕ ਗੱਲ ਬਸਰੇ ਦੀ ਬਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਕੀਦੇ ਦੀ ਸਲਾਹ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ ਹਾਜ ਤਰਵਾ ਨਹੀਂ ਤੇ ਬੋਲੋ ਆਲਮੁਲ ਗੈਬ ਵੀ। ਤੁਸਾਂ ਕਹਿੰਦੇ ਯਜ਼ਦਾਨੀ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਾ ਈ? ਉਹ ਜੇ ਆਲਮੁਲ ਗੈਬ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਹੁੰਦਾ ਤੇ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੂੰ ਪਹਿਲੋਂ ਹਾਲਾਤ ਦਾ ਜਾਇਜ਼ਾ ਲੈਣ ਕਦੀ ਵੀ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਰਹੀ ਜੇ? ਸ਼ੀਆ ਜ਼ਾਕਰ ਰੋਂਦਾ, ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਕੋਈ ਮਜ਼ਹਬ ਹੈ ਵੇ? ਨਹੀਂ। ਬੋਲੋ ਨਹੀਂ। ਨਮਾਜ਼ ਤੇ ਕਿ ਇਬਾਦਤ ਹੈ? ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਬੋਲੋ ਹੱਜ ਕਰੀਏ ਤੇ ਉਹ ਬੋਲੋ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਤੇ ਇਬਾਦਤ ਸਮਝ ਵਿੱਚ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਆ ਦੜਬ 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 ਕੀ ਇਬਾਦਤ ਹੈ? ਉਹ ਬੋਲੋ ਦੜਬ ਦੜਬ ਕੀ ਮਸਲਾ? ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕੀਤਾ? ਇਹ ਦੜਬ ਦੜਬ ਅਲੀ ਮੁਰਤਦਾ ਕੀਤਾ? ਬੋਲੋ
امام جعفر کیتا ہے؟ نہیں. باقر کیتا ہے؟ نہیں. زین العابدین کیتا ہے؟ نہیں. آمنہ دلال کیتا ہے؟ نہیں. فاطمہ تو زہرا کیتا ہے؟ نہیں. زینب تے سکینہ کیتا ہے؟ نہیں. میں دڑب دڑب نو مندا ہی نہیں. من ضرب الخدود و شکل ججوبا و دا بدا والجاہلیہ. پر ایسا میرے مصطفیٰ نے فرمایا لان اللہ نائیتا ون مستمیتا. اے وین سن والی تے بھی لانتے تے ویکھن والی تے کرن والی تے بھی لانتے کرن والی تے بھی لانتے سن والی تے بھی. میرے برادر پتہ لگا جے میرے حسین نو علم غیب ہوندا تے کدی مسلم بن عقیل نو پہلوں گل دے. اللہ تو سچا ہے, تیرا قرآن سچا ہے, تیرا مصطفیٰ سچا ہے. وقت بڑا ہو گیا یار, زندہ صحبت باقی. میں نہ الفاظ تے اتفاق کردا ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق دے. صدق اللہ العلی العظیم. جلدی جلدی بیٹھ جاؤ, جی جگہ نہیں تو باہر چلے جاؤ. وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. پیروں بٹھاندے کیوں نہیں؟ ونشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد. سارے آنکھوں صلی اللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. صاحبو اور میرے پیارے پیارے ساتھیوں, بھائی اے بڑے رکے آئے نے, کچھ جلسیاں دے پروگرام نے. ایک تے آج جلسہ سن لو کہ آج کی تاریخ ہے؟ چھ اکتوبر یعنی پرسوں عشاء دی نماز دے بعد اے منڈی مرید کے کتھے منڈی مرید کے ایک عظیم شان جلسہ ہو رہا ہے انشاءاللہ العزیز. اوتھے یزدانی فقیر ضرور حاضری دے وے. ماشاءاللہ سارے دوست اوتھے آؤ. اوتھے بھی ایک انوکھا جا مضمون شان صحابہ تے بیان کیتا جائے گا, عظمت صحابہ تے بیان کیتا جائے گا پرسوں رات مرید کے. اور سن لو اے لوگ, قصور دے علاقے چوں وی کافی تشریف لے آئے نے, قصوریو تسی سن لو. سوموار دی رات 7 اکتوبر نو خطیب ملت حضرت علامہ احسان علی صاحب ظہیر اور میں یزدانی فقیر اسی دوویں انشاءاللہ قصور دے علاقے
ڈولن ہٹھار وچ ضرور حاضر ہوواں گے، اتھے ضرور تشریف لیاؤ۔ وہ علاوہ ہور بڑے جلسے نے، اور اے سیالکوٹ یہ آئے نے، سیالکوٹ 22 اکتوبر تک میرے تے پابندی ہے، انشاءاللہ 22 اکتوبر دے بعد میں ہر جلسہ اٹینڈ کراں گا۔ اے دیکھو بھائی، اے ساڈے شیخ بشیر احمد صاحب دی، ہاں جی ہاں ہاں ہاں، ساڈے شیخ بشیر احمد صاحب تشریف لیا نے، اج والا شہادت کربلا، شہدائے کربلا دے واقعات، اور شہادت حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ۔ میرا جی کردا کہ میں سپیکر نو چوک کے بازار چ مارا، مینوں پورے 8 دن ہو گئے نے، میں پیغام دیتا سی کہ سپیکر جمعے تے خراب ہونا چاہیے، نہیں چلو دن لنگ جانے، انشاءاللہ ساڈے بھی تے تہاڈے بھی۔ ہاں جی، اے شیخ صاحب والوں اعلان ہے کہ جڑا اج نہیں پڑھ سکیا، مرید کیوں اج دی کیسٹ مل جائے گی، تے ساڈے آ بڑے پیارے دیکھو آ دوست یاسین صاحب لیل پوروں آئے فیصلہ آبادوں، اے ویڈیو کیسٹ بھی انہاں بنائی ہے، اور انہاں کو پچھلا جمعہ شہادت حسین عثمان دا، تے شیخ صاحب کولوں شہادت عثمان دا، اور اے عبد المجید صاحب جڑے جوار مارکیٹ وچ نے انہاں کولوں، اور ساڈے آ گوجرا والوں نہیں بٹ صاحب تشریف لے رہے شہزاد کیسٹ ہاؤس والے، انہاں کولوں پچھلا جمعہ شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا، اور دیگر خطبات اج والا شہداء کربلا دے واقعات والا، اے انہاں سارے کو مل سکتا ہے، اور خصوصاً یاسین صاحب دے کولوں تے میرے سال دے 52 خطبے جمعے مل سکتے۔ اس علاقے دے لوگ فیصل آباد دے اے ویڈیو کیسٹ بھی حاصل کرن، اے باہر دے ملکاں چ جا رہی ہے، کویت جا رہی ہے، سعودی عرب جا رہی ہے، مصر جا رہی ہے، اتھوں ڈیمانڈ آ رہی ہے، خط آ رہے نے کہ سانو بھیجو، اور جتھے نور جہاں وغیرہ دوسریاں تیتیاں لچیاں لفنگیاں تے لچے لفنگے ٹی ویاں چاہتے نے، اتھے اگر علماء آ کے قرآن سنان تے چنگا نہیں بولا، تاکہ ایک اسلام دی دین دی میاں ترویج ہوئے، تے توانو ادھر نہ لگن تے محبت پیدا ہوئے۔ اور بڑے سارے رکے نے، آج ضروری ہے کہ کل رات عشاء دی نماز دے بعد میرے برادر فاضل ڈاکٹر منظور احمد صاحب دے گھر درس قرآن پاک ارشاد فرمان گے، اوتھے بھی جاؤ گے سپرے کرنی ہے، اس وقت سارے اوتھے آؤ گے، بولو 10 10 بندے، کہ بندہ پامے تری کے لے ہونے پہن لو، اوتھے لے کے جائے۔ الحمدللہ رب العالمین، آمین اچھی کہہ دیو، والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اے میرے اللہ اپنی توحید ہی سمجھ عطا فرما، اے میرے مولا اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابع دار بنا، اے میرے مولا جڑے دکھی نے دکھ دور فرما، مولا جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما، اے میرے اللہ جڑے احباب جدائیاں دے گئے نے انہاں دیاں قبراں منور فرما، اے میرے اللہ سارے مجمع جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر نصیب فرما، اے میرے اللہ مسلک الحدیث دا غلبہ تے چرچا فرما، اللہ نبی دے یاراں دا سچا یار بنا، اللہ نبی دے ساتھیاں دا سچا ساتھی بنا، اے میرے اللہ سانو تے ساڈے حکمراناں نو نیک تے نمازی بنا، اے عرشاں دے مالکا کتاب و سنت دی سمجھ عطا فرما، اللہ اے سارے مجمع نو قرآن دی محبت عطا فرما، اللہ اپنے نبی دا لاڈلا بنا، اے میرے اللہ، اے میرے اللہ پاکستان نو استحکام نصیب فرما، میرے اللہ، اے میرے اللہ تیرے در دے منگتے بیٹھے نے ہزاراں دی تعداد چا تیرے در دے فقیر تے سوالی آئے نے، اللہ اینا فقیران دیاں چولیاں رحمت کرم نہ پر دے، اللہ اینا منگتیاں دیاں چولیاں اپنی رحمت نہ پر دے، اللہ دس تیرے دروازے نو چھڑ کے اے تیرے مستانے تے پروانے کتھے جان، اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے، اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے۔ صلی اللہ علیہ وسلم محمد نواز۔